ابو هريره رضي الله تعالى امسيش المرض الموت وقت واتان قريب الواتن مرض الموت وقت ابو هريره رضي الله تعالى عنه وس يم عياده كرني شغاس يم قبري شغاس ابو هريره رضي الله عنه وادان امش برسنيون ابو هريره ساشوك سعزيم صاحبي ساشي جندش بشارت بوزن مرسول رحمة الله صلى الله عليه وسلم ساشوك سعزيم صاحبي چون هر کان وقت چو گزروم تات مجلس اندر تم فرامين یاد کرن سندر ام فرامين نيران از زبان درفشان محمد الرسول الله فرموس يارو مرنوك ناب غم ابو حرائر رضي الله أنيك نام مرنوك نام شمن دم بنا شمن نا شمن خوب دنيا تراؤنو نانا بنا شمن مرنس خوزا تلي كه دليل چه ودان شمن عوي موجوب با شمن سفر سفر روان سبدرو يم سفر خطرش زاد رهوار يا قليل كم سويت ابو هريره رضي الله تعالى عنه يمن اصل نماز تاريخ اسم زلب و توي كي حساب اسم نماز اسكت استاي اسكي جواب دبو السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكتاب الحكيم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون وقال الله تعالى في موضع آخر
فوربك لنسألنهم أجمعين لو كانوا يعلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا وشفاء من كل داء. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها. اللهم إنا نعوذ بك من منكرات الأخلاق والأعمال والأهواء والأدواء. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا واسعا وقلبا خاشعا ولسانا ذاكرا ورزقا واسعا ورزقا واسعا وقلبا خاشعا ولسانا ذاكرا. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تعذبنا بعد الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير. برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. آمين يا رب العالمين. ای سراپا خطا تلایت باز ای سراپا خطا تلایت باز تراوس ری گنا تلایت باز تراوس ری گنا
طلحة اتباس پاسی اخر وتیت منگوس معافی پاسی اخر وتیت منگوس معافی نادلایا خدا تلایت باس نادلا یان خدا تلایت باس وانسرو دوک سنی خرافاتن وسرودك سنيت خرافاتن رتسرا هي هدى تلايت باس رتسرا هي هدى تلايت باس ونمكارن فمن بنم قدرن ونمكارن فنر بن قدرن تم ديني ونلت كيا تلايت باس تراوس ري غنا تلايت باس چي محبت كران پنن خالق ما جهندی کوت سیتھا تلایت باز ما جهندی کوت سیتھا تلایت باز زندگانی چھ بس متائے گرور قسمو تجی پتا تلایت باز تراؤس ری گنا تلایت باز تمام قسم کی تعریف تحمید تقدیس بزرگی برتری خالق کائنات مالک عرض و سماحس لائق و زیبا شایع نشان درود و سلام حسین کائنات کے سرہبر اعظم امام الانبیاء امام الکائنات خاتم النبیین پیغمبر نبی آخر الزمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد از حمد و سنہ درود و سلام معزز سامعین اللہ تعالی سن فضل کرم عنایت شامل حال یم رب العالمین اسی مسلمان نماز مغرب با جماعت ادا کرنک توفیق و عطا
او پچ سون قصد سون اراد سون نیت یہو از مسجد اندر تھاو تشریف نماز عشاء استام کرو تم کلمات حمید سماعت تم فرامین سماعت ام کائنات سوس غاشراون کائناتک عظیم پیغمبر مخبر صادق صادق المصدوق محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام اللہ تعالی ہن پنن آخر رسول بنویت مبعوث کر روی زمینس ام اللہ تعالی ہن تم عظیم کتابهن شارح بنوی اس کتاب سعظیم نسخه کیمیا کائنات ساندر یہ تتام انسانیت یہ دنیا چھو بقا یہ دنیا یہ تام چھو باقی او تتام یستی انسان کائنات ساندر جنمینی یس پود سپدی تسن خوطر یہ عظیم نسخ قابل عمل پن زندگی قرآن مجید کن امنی نصوصن تحت امنی اصولن تو اسلوبن تحت گزارنی چھ اکس انسان سائی کرن یم نصوص ات قرآن مجید سندر گو نازل کرن برزات مقدس نبی آخر الزمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اوی فرمو ہیمش شارح قرآن یل پرسناو ام المومنین عائشہ رضی اللہ تعالی عنہاس اس کرتو نبی اکرم علیہ الصلاۃ والسلام ان خلق بیان اخلاق بیان کہ میں فرمو کان خلقہ القرآن تو اند اخلاق شو قرآن مجید تو ای بنیو قرآن پرن ویل قرآن اشتی من ونم اور قرآنی کر بیان کائنات سندر روزن والیو مرد شا مسترات شا بالد شا یمس اللہ تعالی ہم تمیز کر عطا یس گو کائنات سندر اعلان کرم اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد عبدہ و رسولہ قرآن مجید چھتل کرن بیان لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنا تو اند خاطرش بہترین اسوہ حسنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ قرآن چھس واریا زیادہ تمن القاب متعلق زنیاب کرن یس مقام دناو پیغمبر آخر سما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن مجید یس ایسی اللہ تعالی سنز عبادت اس متعلق شوانن اور امی خطر سنز کرن ہے چناون امیک آداب شہی چناون وال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوی شہی کس انسان اس پانون رشدے سو جڑاون اس کوشش کاری یہ زن کر بیان مولوی انور شپینی رحمت اللہ علیہ دبن خواہش یہ گئی وحد سو سوزنی قرآن شہیدان خواہش یہ گئی وحد سے سوزنی قرآن شہیدان کس قرآن چھپانے کرن بیا یا ایوہ النبی ان ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا پت کرن بایا پریتن یزن مدرن چوس سوزن ی قرآن شہیداس
أم پت کرن بایا جنت شروزت پرارون توحید والن چارون جنت شروزت پرارون توحید والن چارون أبزن كاتن لكن نين راس سوزني قرآن شهيداس ستا خوش قسمت مصائف ستا خوش قسمت انسان يمن انسان گمت يعزيم دولت سج کرن مادا ما ربي كائنات سجيم دولت كائنات سندر کوئی دولت يمس الله تعالى گو يعزيم نعمت کرن عطا ينعمت اسلام نعمت اسلام يس اسلام اسی رهبری تو رهنمائی چکارار يس اسلام ونن هر گهی راہ شارک کریو اختیار عظیم انام سد کریو عظیم انام سد کریو نوازو پن عظیم انام سد ذات ذوالجلال حضرت اللہ سو انام چو جنت هر گهی ات شارس پر گئیون پن زندگی گزارن هر گهی شارت کرونی اختیار هر گئی تم اصول کرونی اختیار هر گئی تت عظیم عظیمت نعمت استعی پن زندگی گئیون گزاران هر گئی پن وطن بیون پن کلام پن وزکت پن عبادت پن ذکر وزکار تیمی انداز بنیو کرن ویل یمی انداز تی رہ پری ترن بوی چو کرن اسلام شارح اسلام محمد رسول الله صلى الله عليه وسلم تلك مقدر جهنم جنت تي ہوئی جهنم تي ہوئی کم اصول کم قائم کم افعال کرن سوت میلی جنت کم افعال کرن سوت میلی جهنم اور یہ ایکس انسان اس قریب یلی اک انسان چ موت سوت کرن ملاقات اتسوت ملاقات کرن چھ ہر کس چاہے غریب شاہ چاہے امیر شاہ چاہے وجبر بہنول شاہ چاہے ہوائی ہوائی مشین اندر ہوائی آلات اندر پن سفر کرن ول شاہ چاہے پن قدم پیدل پکان پکان پن سفر طے کرن ول شاہ چاہے مرد شاہ خاتون شاہ بچہ شاہ بالغ شاہ نابالغ شاہ فرمان بردار شاہ نافرمان شاہ مشرک شاہ موحد شاہ نماز پرن ول شاہ بے نمائی شاہ یا سی پاک و صاف راز روزن ول شاہ ناپاک شاہ یا طبقہ سی تعلق تھاون ول شاہ تا طبقہ سی امسن وطن بیون کیا اس کھاڑ بات کیا اس ہر کش ات موت سچ کرن ملاقات اعلان گو کرن رب کائنات اعلان گو کرناون پنس محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما جعلنا لبشر من قبلك الخلد افا امت فهم الخالدون دسنا شتاہی بروکش ہمیشگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم افا امت فهم الخالدون تای پہ موت سچ کلاکات کرن امروز ہمیش زند کل نفس زائقت المو ہر کس مت نفس شی یہ موت زائقہ چکن یا رسول اللہ صلى الله عليه وسلم ات موت سچ سارنی ملاقات سو پیغمبر نندر اوس سو ولی نندر آئس سو صحابی اوسا سو عالم آئسا سو محدث آئسا سو مفکر آئسا سو فقہی آئسا سو امام آئسا سو مقتدی آئسا الموت قدہن کل نفس شارب ہو موت چھو ساک پیالا موت چھو ساک قدہن پیالا یہ زن ہر کس مت نفس نوش کرن ہر کس مت نفس شی امس شراب اور سب دنیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عربی شعر از ون الموت قدہن
وكل نفس شاربه والقبر بابه كل نفس داخله والقبر بابه كل نفس داخله قبر چھ ساکھ دارواز یا پیر ہر کش مت نفس چھ داخل گا سن یا پیر ہر کش انسان چھ داخل گا سن لو کان دنیا بقاؤنہ لم مات خیر المرسلین محمد ہر گئی دنیا کشن خطر باقی آسیا ہمیش آسیا ہر گئی دنیا کشن خطر ہمیش آسیا تیلی پین یہ دنیا تراؤن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ المتصد غسن ملاقات متصد ملاقات غسن ستی چھو دویمز دنیا سکناک انسان قدم تراؤن گرچہ انسان نا پیپ گرچہ نمس وجودی گرچہ نمس نام و نشانی مگر عدم پر چھو وجود بخش ربی کائنات یہ ماجی ہی زیوڑ اندر چھو آسان یہ سوری چھو ستاری کی تاریک نظری گسن امس نبسارتی واریا چھوٹ آسان اور جائی چھ امس تنگ آسن آتا اندر تچھ امس نشیر پود کرن ماجی آجی ہندیس ات بطن سندر ذات زلجلال حضرت اللہ بوانو آقت مسلمانو ید بستی مزروزن وائلو اش علمی بستی اور یم سب بستی جن علماء شباسان علم شروع دمیت واتان مختلف علماء پنن خطابات رو دمیت کارا مختلف دروس و سویت ایسو تی مستفید مستفید سفلی می اور سوین وسات استاد اساتیزہ چی دوستی اندر بسن استاد الاساتیزہ چی بار روی دمی اور کوئی تہنیش ایسو تی قرآن و حدیث کی نصوص کریمی سماعت مگر چنی وان تات منحجس پیتن یم پکن ویلیچ یس منحج عظیم منحج یس منحج سوی منحج یت پیت پنین عمل پیرا اس یمی امت اولین مخاطب وحی تم گئی نفوس قدسی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ماجی ہی زی یڑ اندر یل اک انسان چھ آسن امسن نظر چھ وار یا تنگ امسن پور واسط چھ نی حکان کری مگر توحید سمجھن خطر چھ کفی یہ ہوئی اک مثال کیا زی یت مجلس اندر جنت اک تذکر جہنم اک تذکر ماہ رمضان اک مسائل امیک آداب امیک رموز امیک اصول سحری ہند مسائل افطارک مسائل زکاتک مسائل نماز ہند مسائل نماز ہند شرائط نماز ہند واجبات وضوئک مسائل وضوئک شرائط وضوئک فسائی فروض یتن یمن ہنز تعلیم دمو مگر مشرب گژھن اک چیز گژھن سو چیز یمی چیز خاطر یمی چیز خاطر علما ہو اک باب کور قلم بند یت ناو پیو ہجرت یہ توحید وجہ اس یہ مول اس نیچی اس نے جدا وجہ اس توحید خاندار کو خاندان نے جدا وجہ اس توحید بچ کو مول اس نے جدا وجہ اس توحید وطن کو جدا وجہ اس توحید باقی اس نے کہنی معامل مکی لوک اس امین تیوانا مکی لوک اس صادق تیوانا مکی لوک اس پزیور تیوانا یہ اکرمہ کرن بیان اکرمہ امسوس مول ابو جہل مگر اکرمہ چھو صحابی از پروس رضی اللہ عنہ یل ایمان ایمان شانن یل فتح مکہ سپ یم ساتن فتح مکہ سپ یل مسلمان ویت وین اسلامی ریاست اس اتو تام مدینہ المنورا یل واپس آئی فتح مکہ یل مکہ اپ مکہ سر زمین اس پر ہوئی
يس اسلامك علم اس يس اسلامك فلاغ اس يس اسلامك جند اس یہ جند اس صحابن ہندن اتن اندر کریک سڑے کے صحابی اس نیل دبن اے مکہ سند روزن والو او تا تام آسان گردن تونز اس تلوار آز چھ سان تلوار تونز چھ گردن یل یہ آواز ٹکرے گوشے مبارکم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم هاي افسوس جوان يت يكيس امس سماعت اوس کرن امنش دور اچ استهزاء اچ مکول اش انترٹینمنٹ کرن وول بنيو کاش امس یہ پھیمو فراستس اندر یہا یہ اسلام یت اندر میون خور ترچر یت اندر بلائی یس اسلام میں عزت و اعلی مقام اوس عطا کران یہ اسلام فہلاون خطر یہ اسلام بلند کرن خطر یہ اسلام دعوت دن خطر کم ظلم کو ستم کو پریشانی کو تا مصیبت کو تا غم چھ پیمت برداشت کرن شارع اسلام اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جوان سون آسان تل مسجد نش دور یا سن قرآن تعلیم نش دور یا سن احادیث مبارک پرنی نش دور یلی آواز ٹکرے رسول رحمت صلی اللہ علیہ وسلم ان گوش مبارکن فرمود جنی امس اتاندر بلکہ چھ ساری نی امنک اعلان کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یل تاریخ پڑھو یل سیرت تہ پڑھو یہ واقعہ یم ساتن ساری حالات برہ کن چشمان مبارکن جناب محمد رسول اللہ یہ مکہ سو مکہ یم مقام کرنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مکہ سو مکہ بائز اس کعبۃ اللہ سن پن قدم مبارک نیون محمد رسول رسول اللہ صلی اللہ علیہ وسلم واتس کلین آسن واتس صاف آسن مگر یل واپس اوسن کھوڑ آسن امت کھن کھوند لگن زمین پہ جسم اطہر پیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سوری حالات برہ کن یم گئی تم مکہ لوگ یمن واریان ٹائمس پیو نیون مے اکس گارس اندر پناہ یل پناہ نیو اکس گارس اندر یل ام گار اندر درائی ام پتل واپس آئی پن بستی کن دل اندر آو خیال چھن ون مکہ لوگ میون یہ فرمان سماعت کرن خطر تیار ون نی تائب کن پن قدم مبارک کیز کی یقین و شاید چھ طائف لوک نرم دل نرم مزاج یم کرن یہ فرام بے انسامات مگر آت گو الٹ پلٹ یل طائف جبستی اندر واتنو تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم قط بوزنی اس کا تھا یہ مکروڑ کن باران برزات مقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسلم یوتاو کنی بارا جسمی اتہر و زخمی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک از باغ سندر گئی پنہ نیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملک الجبال آئے پہاڑن ملک آئے یہ طائف جو وادی اس دن پہاڑن درمیان کئیو نہ تیو حکم دشوئی پہاڑین تکراؤن یہ طائف بستی کرن نیست نابود مگر یوڑ فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموینک نانا یہ چھن کرن میں چھو امید ہر گب اتیاوس امی انداز کرن خون او جسمی اتارس یوتا وت خون یم نالانی مبارک ایک رندکس یم چبائی چپکاون خون مبارک سندر گئی بند نال مبارک ایک رندک فرمو ایک میں چھو امید امی اندین نسل اندر منیر تیم یم زانین یوس محمد رسول اللہ Oh,
صلى الله عليه وسلم يم حجاج کرام گژھن اسن الله تعالى واتن ان سهرني تم اسن وچن طائف بشتي کیا چا طائف بشتي کیا چ بھائی جو سجری مبارک سندر آسان دد بالٹی او ساسن امی انداز او سیو نا پوکی لائن ڈائریکٹوز دد بالٹی اندر داخل گسن حجرے مبارک کی کس دروازے سپڑ گسن کھڑا یہی مم سایگی شوبے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توحید پولک تکلیف سو لکھ كوتر توك بور تكفو توحيد بولك تكليب سلك كوتر توك بور پسنئي بازار طائف تت گواچوي دك دت گڑ ظالم سو زخ مدینہ پسنئی بازار مکہ تت گواچوی ما جن یڑ مجھ شخص آسا موچ ٹوٹ تی کھاوان موچ مدر تی کھاوان موچ کھٹا تی کھاوان موچ میٹھا تی چاوان مگر چشی تی واتن یچ ضرورت چشی تی واتن یچ ضرورت ات کھٹا سکوشی میٹھا سندر تبدیل کران دنیو کا حکین کرت دنیو کا ملنگ پھلنگ تلنگ شلنگ یکین کرت دنیو چرس مت حکین کرت دنیو کھن مت حکین کرت یم لوک ونکن خود بنائمت اعلان شکرن یا پور انسان اشہدو اللہ الہ الا اللہ اعلان شو یا پور کر لا الہ الا اللہ لا الہ کہن معبود کہن قابل پرست کونس بروٹ کن جکن کونس بروٹ کن ڈک لیمراو کونس بروٹ کن ات تھوک تولن کونس بروٹ کن دامن تھوک تولن کونس بروٹ کن شینی چ جھکن کونس بروٹ الا اللہ بغیر حضرت اللہ پت کے شی گسا یل چھ گورنے چھ کران یل کر کہن معبود معبود چا کوئی سگو حضرت اللہ سوئچ سون مالک سوئچ سون خالق سوئچ سون مدبر یہ اتن توحید چ سمجھ ابے موجو ون می توحید گسن مشرب گسن سماتات مجلس کی مجلس ہی کیا یت مجلس میں توحید بیان کر ام پتل ماج چھک زیون چچی وسی تر دنیا گسن نظر چچک پن نظر سٹھا دور دوڑاوان ام پچی چوئی نشو نما گسن یل چو بالک شو گسن یل تمی شیون یہ دنیا سندر چھک خوتی کماون شرط کماوان ام پچی بیاغ دور ونچی چو موت موت پت موت پت شیچے وی بیاک دنیا یہ دنیا یشن کی ہی یت متعلق کیا کرو بایا وما هذه الحياة الدنيا الا لهو ولعب وان الدار الاخرة لهي الحيوان لو كانوا يعلمون یہ دنیا یشن إلا لهو ولعب سوائي لهو لعب كيل تماشا دلوك بهلاوة دوز رات شماش وشا چنز چنا وشان جوا سيري كه كرن آنكار كه كرن آنكار سيري هاليوود بالیوود كرکاترن هون ناوش اگر وين وانا وش جوان سنو تود وات وانو سنن عربا کمن وانا وانو قدب ستا کمن وانا بو سوتر دے کی شے وانا ایک اس ونے گئے قران اس مس کوتے سد بن ثاوت شیٹ مر قران اس کو جو پار دن ثاوت سچ مر مسلمان کی حالت
تشنا سيري نغرة سندر باسانش غام اسمنا غام اندار يون اوتر تيكي شاي من مي يتاشو چالان اك پروگرام اك کوشر کوزبن کرور پت يتش پروگرام چھس تاچو ساري ني سوالن جواب تاچو سوال اسلام ريليت مگو افسوس تاچو جواب يو سحال تا جواب اسلام مانا کیا سال اس جواب مگر آتاون جواب دن نا نا يتشا سارني چيزن حس پتا اگر نا چھن پتا سچن اسلام اس متن ونی اگر جوان تلن ہو تلا وان پھلوین پتی کیا لگان تو خوت کیا لگان چنس کان کری انکار چو مسجد مسجد تیچ دیو وراس گونز اتر میڈیا اس پر سوائرل سکسو اس کو نا ہمنی زمباق یعنی گرنی سکسو دوس وش امي كامي چيزي نش دور يه دنیا يت منز اس لهو لاب كيل تماشا دلوك بحلاو يتا ون آتشن قهر وقت اي جوانا اي سوشل ميديا بج قصن والي ميني جوانت مين كور مين همشير مين بزرگا کانچا مرز بات کانچا بات هنس کانچا بات يجب سوينيس بزرگس اقبراز آسان مقلومز دان اوڑ آسان سامس اقبراز يجب آسان اندرويد ميز شیشت فور جيكين فائيو جي ٹھیک حضو بناز کر نینار کر میتیش بکیز کر انکار مگر اقبر کیا اس کر یاوس نیامت یاوس نیامت ان اقبر ان پر ڈیبیر لیشن ڈیبیر لگا ان اقبر ڈیبیر لگا ان گلزار سبی جی نیامت مجھ دالو یا جی نیامت قدل نیامت ات کس کر انکار کوشش انکار یتنی وچن تھول میں کچھ پر بحث لاگ لی موبائل سنز نعمت یا شی نعمت یہ موبائل بناون والی سے فرامو فراست یہ کر یہ تم سرب نہیں اتا ان بنو یہ چیز یہ بنو نعمت نعمت کر سب کت پر استعمال کان چھ نعمت چشم چھ نعمت قوت بصارت قوت تخیل کماون شکوت پکن شکوت ات جسم جسنگ سوری نعمت مگر ام نعمت صحیح طور کرنے استعمال ام آسن غلط طور استعمال اے ام بزرگ سن والی بزرگ میانی جوان یت دنیا اس امر یتا کرنو سے یچن کہنی وقت ہر گاہ یت مچھی ہند اس کلس برابر ایسی ہی ویلیو ایک اس کوئی فرستل تریش دام چاہی ہن حضرت اللہ نا نا نیاور تریش قدر ہے کہ ہن اک نا فرمن بینی مل چیت مگر یہ چھن کہیں نہیں وقت یہ فرمو یہ چھو دار العمل مومنن حز مومنن تو شو پرمو حدیث مبارک بوز بتا اس فرمو یہ سیم دنیا یہ کہ سجن المومن سجن المومن و جنت القاف مومن سن خطر شی قید کھا اوے چھ مومن یت اندر پنن اعمال من جلدی کرنچ کوشش کرن سعی کرنچ کوشش کرن نا منا چھ یت بیون مینا چھ یت بیرج دو ربا امنی کرجم برکہ ینہ شیٹ بجائی دیجم اخت ہو تلس کیا چھو نکتا تو سمجھ عمر چھ برکت تمس ایم سن قیمتی اوقات گزرن اللہ تعالی سند اس عبادت اس اندر ذکر اندر فکر اندر یلی پانن وقت ایسو گزرن اللہ تعالی سند اس تلاوت دبن جا رائل سمرو اگر ایم اوقات گزرو فضول اس اندر زن چھ اچھو نارو حضرت اللہ کہ ربن دتنی میں شاید توفیق پانس بوٹ کن ینس وإن دار الآخرة الله هي بهترين دار كچو آخرتو گار لو كانوا يعلمون هرگت زادا يل موت سيد ملاقات گو ملاقات قرن ملاقات گو سفر تاي کوکن آخرت يم ساتن يشك پڑن كي هر كوشي موت زائقة چاكن ام پتل بروت پڑا فمن زحزها النار ودخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور مرن پر يو سائق جهنم نشي دور تاون دوخلي کرن جنة فقد فاز سبت کامیاب وما الحياة الدنيا إلا متاع الغرور يس دنيا چھایتی چھئی يس دوخو سامان بمد بیان کرن ذات ذوالجلال حضرت اللہ
ییلی اخرتک سفر گوئی شروع ییلی قبری اندر چھ تراؤن شغیون ییلی چھ سیرت کرک مطالع عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہو یہ او زامتر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھس عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہو یہ چھ تمام صحابین اندر شامل یہ منزن جنت بشارت بوزنو دنیا سمری پنی دان مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا وقف علی القبر یلی قبری پیٹھوز گسن کھڑا عثمان رضی اللہ تعالی سٹھاوس ودان سٹھاوس روان عثمان رضی اللہ تعالی انہو ام پتش زونیون یلی سوال اس کرنیون تُہی کیا چھویوت ودن یلی جنت تذکر یلی جہنم تذکر چھت کرنیون تُہی شنیوت ودن اے عثمان رضی اللہ تعالیٰ عنہ مگر تُہی چھویوت ودن ریش مبارک تیچھ ترگسن زمین تیچھ ترگسن یو سکرن واپس جواب اے میں سوال کرن والو می چھو بوزمنا زبان در فشان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسی قبر شو یسی آخرت کیو منازلو اندر گوڑنک مزل کرمت بیان جناب محمد رسول اللہ یسی قبری اندر گو کامیاب یسی قبری اندر گو فضو فوضو فلا لبن باقی ان منازل اندر تی کرس کامیابیت کامرنی آتا ذات زلجلال حضرت اللہ یسی قبری اندر پھیسو یسی قبری اندر گو کامیابی لبن باقی ان منازل اندر تی لبن کامیابی قبر چھو گھڑنی چھو منزل آتن در چھو سوال رب چھو وانی یہ چھو مشرب رب چھو وانی یہ چیز ہو گمت امی چیز نہیں چھو گفر رب دونا امی چیز نہیں چھو گفر اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون لوکن ہن حساب وقت آو حساب وقت آو مگر امشا ونی بے خبری آن امشا ونی گفلت چن نندری منزی امشا ونی گفلت چن نندری منزی حساب کا چی دیو یل چا حساب یعنی یہ چشکا حساب درس کر یہ حساب وقت چی چک کری جوانا یچ قریب بزرگا یچ قریب مین موج کور ہمشیر یچ قریب یچن دور قرآن پریو تے قرآن چون یا ایوہ الذین آمنو اے بائی من اتقو اللہ خوچو ربس والتنظر ہے حسا پنی بی بنوش گیا ہے حسا سام پان اس کوشل از من ہو کن عربی سمجھو سن من با عربی تے عربی من از کن کوشل وان والتنظر ہے پنی بی بی حق دا بوشو ہے سام ہن چاہتا والتنظر ہے نظر گوڑا ہو تنظر گونا اس دیو بوشو بوشو سا پانس حسا موشو پانس ما قدم دل پگا خدر کیا چھوٹ کرو پگا جس نے تمہارو کل کل گد کل مانے کو یہ حساب گوا کو چھت قریب قریب حساب گوا چشکا ہونی کا خلت چین اندری اندر چشتے تیاری تھومت تھومت شت تیاری بیان کرنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عمر رضی اللہ عنہ سوک پیخ کے فرمائے عبداللہ بن عمر رضی پنن پان از قبرستان کن میتن سیت کرن شمار پتہ اس عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما اذا امسیت فلا تنتظر الصباح یہ محساتن سے شام اللہ بیک صبح کرزین انتظار یل صبح وائچہ ماشت کرمون موت سیت ملاقات یل سے صبح اللہ بیک شام کرزین انتظار
كازي يلت شام و تما سن موت سيد كرمت پنی صحتس اندر روستی چا عمل کما کران انزن چه بیماری ہندس حالت اسمز پوشینی کفی روزینی پنی زندگی اندر روستی چا عمل کران انزن موت پا چاینی خطر کفی سابدن اسو چو اسکشتا یہی اسو چو اسکشتا حسابو بوا کچھ کرید اما نماز چا توحید چا زکاة چا حج چا ماہ رمضان چا روز چا آز شہر کنجا استقبال رمضان مولی سب استقبال رمضان استقبال رمضان کو یہ ساری خود بڑ استقبال کو سوئی کاران یس پنین سابق خطان معصیت اس گو مفی مگان تیاری گو کرن نیکن ہن خطر كازي اكس انسانس ربن كور بيان يا ايها الذين امنوا اي باهي مان اتقوا الله خوچو ربس حق تقات يتا تس خوچنو ولا تموتن انا موت يي انا مرق انا موت سيت كرك ملاقات ونجو سوال مولي سلطان حزون موت سيت ملاقات هر كس كارون الا وانت مسلمون مگر چاگو سو تمیز کیا آسن مسلمان چاگو سو فرما بردار آسن مگر اس کیا شکارا ام خطر کس تیاری ہے تائب چھا استقبال اس تلاوت سوچ مگر کچھ تلاوت کسز کرن ہو تو لیواز آتھو دبن بسوس پرن سمن زباق پارا تو لیواز آتھو دبن بسوس اوڈ پارا پارا تو لیواز آتھو بسوس حسن قرآن پارو ناز تو لیواز آتھو بسوس فجر پارن ہو بسوس زہر پارن ہو بسوس عصر پارن ہو بسوس مغرب پارن ہو تشینا وی معلوم ہے شکا ونی گفلت چنندری چاچی موت بار بار دیوان آلو چاچی رب العالمین مہربان تو اللہ تعالی چو مہربان رب اس کری دعا ربا اے رشوالیا اس تو کری جی ماہ رمضان نصیب تاکہ یہ بنائی جن سانی خطر سالم اس گئے اس آتندر حقن روز تھے اس گئے اس تلاوت حقن کرت اس گئے شبیداری حقن کرت اس گئے اس دعا حقن کرت اس گئے ذکر حقن کرت اس گئے اس روز حقن تھے اس گئے سہری حقن کرت اس گئے افطاری ہندو تم آداب اصول رج پوچ تمہن پر عمل پیارا سپد نو کر جی توفیق عطا اے عرش والا کیز یہ عظیم ریت یہ عظمت والا ریت یہ عظیم ریت یہ ریت سندر وار یہ خوش قسمت تم یہ من جہنم نش کرن آزادی عطا حضرت اللہ رب کرک نہ است عطا رب تھایک نہ است جماعت رب اس کر جی عظیم ریت نصیب رب یہ عظیم ریت کر جی نصیب رب اس جی پنن گنہن مغفرت منگن توفیق رب ان ول رمضان تھے جس نصیب عزیز تروی پرن توفیق عزیز افطار سندر یم دعا کرن توفیق شیطانی کر جو قبول سہری تھے جو قبول یسونی تم سہری کرمز یسونی تم افطار کرم رب تم کر جو قبول رب یم خامی وطن سندر تے کھاتا بہن سندر تے کھاتا پکن سندر کلام سندر مگر چ شک سون رب چ شک سون خالق چ شک سون مالک چ شک سون رزق رسا چان دربار ورائے خود وسو پنن گناہ تے کھاتا ہے تر شوالا سوین گناہ کر جی معاف یل سیرت کر تے مطالعہ یل سیرت کر تے مطالعہ کیا فرماون معلا بن فضل رحمت اللہ علیہ معلا بن فضل رحمت اللہ علیہ کرن دیان کان سلف یدعون اللہ ستة اشہر دبن شین رتن سلب دعا کر رب سن دربار ایو بلگوہم رمضان رب اس کر جی ماہ رمضان آتا اس کر جی عرش والی ماہ رمضان اکرت آتا کچھ رتن اس کرن دعا شین رتن ان پت سن یدونہو ستت آشورن ایت قبلہ منہم ام پتج بیشن رتن کرن دعا عرش والا یہ ماہ رمضان یہ لیس نشنیوت وین دل جنیت حالت سندر یہ تو جیس قبول ات اندر یم اعمال خیر گئی کرن عرش والا تم اعمال کر جی پنی دربار قبول تم اعمال کر جی پنی دربار قبول کس تمہیں اہمیچ عظمت زانا کہ جو میں اعمال خیرش تیم
يمزن آخرت كن منازل آخرت سفرن اندر تاي کرنك باعث بانيح مگر اشن احساس اشن اقترب للناس حسابهم اقترب للناس حسابهم قريب چلوكن حساب هنك وقت وهم في غفلة معرضون شو انت بيك خبر امين ايش غافل ابو هريره رضي الله تعالى عنه مشهور صحابي امير المؤمنين في الحديث امستج جنت بشار غمت دنيا سندري بوزنا محمد رسول الله صلى الله عليه وسلم وين ده انسان هي مگر اللہ تعالیٰ چھ ون بیس آیت اندر یس آیت مس یمہ خطبچ مرکزی آیت بنونی بس قسم حس چونس رب سن یا رسول اللہ لنسألنهم اجمعين ضرور بل ضرور کرو اسی من سوال قط متعلق تات متعلق یہ کیسا یم کران اس ابو حریر رضی اللہ تعالی امسیش یل مرض الموت وقت واتان قریب یل واتن مرض الموت وقت ابو حریر رضی اللہ تعالی عنہ اس یم عیادت کرنی چی گاسا یم خبری چی گاسا ابو حریر رضی اللہ عنہ چو وادان امیش پرسنیو نا ابو حریر ساشک سو عظیم صاحبی چاچے جندش بشارت بوزنو مدرسول رحمتن صلی اللہ علیہ وسلم ساشک سو عظیم صحابی چون ہر کان وقت چو گزرو مت تات مجلس اندر تم فرامین یاد کرن سندر ام فرامین نیرن از زبان درفشان محمد رسول اللہ فرموس یارو مرنک نا غم ابو حریرہ رضی اللہ عنہ انک نا مرنک نا چمن دم بنا چن نا چن کوب دنیا تراون نا نا بنا چس مرنس کھوتا تل کیا دلیل چھے ودان چس اوی موجوب با چس تا سفر سفر روان سب درو یم سفر خاطر زاد راہ وار یا کلیل کم سوت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ یم رسل نماز تاریخ قسم لبوا تو ایک حساب قسم نماز اس کو تشتے اس کے جواب دبو یہ اس نماز اس کے ات خالی روزن سکیل ات خالی اچھا اس کے پاس کو نہیں ہے ناز میں آپ اس تو سے لگن اس نے نا فرما رب سے رب سے تو طاقت یہ نا فرمانی کران چھ رب کرے اتنی ختم تو تا چھس طاقت مگر موقع چھ دیون مگر چھپن تے مواقع گواہ اوا اس میں ابن القیم علیہ الرحمہ کرن بیان فرماون یم مخصوص اوقات قیمتی وقت زندگی میں گواہ ونچ موت خود بدتر موت سچ ملاقات کرن انسان رشتہ دار نی جدا دنیا نی جدا کاروبار نی جدا خاندان نی جدا مگر یلیم قیمتی لمحات یلیم عظیم لمحات یلی مخصوص اوقات زائی گسن زندگی عبادت ایک اوقات چو ربس نی دور چلا چھنا موت خود بدتر یہ ربس نی دور گسا اچھا احساس واللہ یہ اس فجر چھ پیوان اچھا احساس گسا یہ زہر چھ پر اچھا احساس گسا نتکی اس فرمو میں رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یہ مومن اچھا گسا نگونا امی چھ باسن پانون پان پہاڑ اس تلکے اندبن وین کئی ان پہاڑ پر ہی کریم حالا یہ فاس کس فاجر اس نا فرمان اچھا گسا نگونا دبن مٹا آئی نسل پر بیر اشار کرستی چول ایش حالت اچھا احساس ابو حریرہ رضی اللہ چاچی جنتش بشارت بوزن من رسول رحمت صلی اللہ مگر یہ اوڑ ون مہ زائد رہ واریہ کم ست ات سفر زائد رہ عمل سچ واریہ کلیل
اقترب للناس حسابهم في غفلة معرضون. موچ قریب چت میں انسان حساب ہوا کچھ قریب چشی بار بار آلو چھو بے شک وحدہ اللہ سپر تو وار چھم باللہ چھو بے شک وحدہ اللہ سپر تو وار چھم باللہ غنیمت زندگی زامل یچھے دو تار چھم باللہ کیس صدا موتو کنو بوزید تغفل کیاج چخروزید بار بار چھتے میں آواز مات صدا موتو کنو بوزید تغفل کیاج چخروزید یہ نس گچن گچن ناچن نا ایک دو بہار چھم باللہ نا فرمان وینہا پدبیا ہے ربا وین تراؤں پہر دیم ساوری کارا مگر ربن پانے دپن یہ بس ونن کتھا اتھ اندر چھو نہ حقیقت یہ نس گچن گچن مچن نا ایک دو بار چھم باللہ مگر امی بوٹ کیا کہہ رکھا مکر گفلات مکر گفلات سکر تو توب چھئی فرصت اے میانی نندبانی جوان اے میانی بزرگا اے میانی کور میانی ہمشیرا چترا پانس پہ نظر ربن وشکوتا خوبصورت حسین جمال چھو بنومت انسان مگر اے انسان چکوشی چھ دور کران اللہ تعالی سند رحمت مغفرت نش مکر گفلات مکر گفلات سکر تو توب چھئی فرصت کلیل مشغول گسن جی انسان پچھا کن کرت سا وش کیمت کم کیمتی لمحات چھ سائی فگن سبدن وی ینا اخ لمحہ کریک زائے ینا اخ پہر کریک زائے یاشی اخ تنظیم چے یسان تشکیل دن نظم از نظم ٹائم ٹیبل چک فجر وتھان سحر چھ کھیوان فجر چھ پران تلاوت چھ کران دراوک تجارت اتھ چھ سلی حدیث مبارکس پر رسول رحمت چھ فرمو یس پنہ کامہ ہند ابتدا صبح سویرے بعد از فجر کری یل تہ سیرت پڑھو پنہ کامہ ہند ابتدا او صبح فلن بعدی کرن فرماون جناب محمد رسول اللہ یس پنہ کامہ ہند شروع صبح کر اندس کارس چھ برکت اندس تجارت چھ برکت ام سنز پڑھائی چھ برکت ام سند ایم یس آس ام خطر کے تیاری صبح سویری نا تگر بیوٹ نائی بچ کم شنگیت نا نا اے انجینر بنن والے ڈاکٹر بنن والے آئی ایس تے کے ایس بنن والے کرن روب یاد روب کر چانین ایمز ہم چھ تمن اندر کری کامیابی نہ تگر روب چھ مشروف ممکن چھ کامیابی مگر چھ دنیا چھ کامیابی ایم خاطر چھ راہ دو کرا مگر ممکن چھ کان چھ گسن کان چھ سن تو حرفت اندر گسن کامیابی کان چھ لکھائی اندر کان چھ پڑھائی اندر کان چھ تجارت اندر کان چھ یا صحیح بزنس اندر کسن چھ کامیابی چھ عارضی کامیابی کامیابی یہ چھ گسن ایمس موت سے ملاقات اوت سے دفن مگر بہترین کامیابی چھ اخرت کام خاطر تیاری اس تنظیم ہیچان چھ تشکیل دیاناون ماہی رمضان امپت نیران چھ پنس کاربار دوست چھ پران سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر دوست چھ پران درود دمن چھ گیس دو گسن زائی گسن کرزیو تن زائی کرزیو تن زائی اچھا دبا ناز تاپ تریش گسن محسوس چھنا یہ تاتر چھ سہل چپاو سو تاتر یا آک آک دو آئیس پانچان ساسن ورین برابر پتکٹ کرے گا برداش تیمیہ تبسینیس بچاو چھے اکوئی چھے سوئے اب سن فرمان بردر اطاعت شدی اسلام اس پر فرمان بردر
اوي عظيم لمحات چ ينول يمن لمحات ان خطر تیار تیاری چ کرن خزر شان تیاری چ کرن پھیرین خط تیاری چ کرن استقبال چ کرن کیلو س استقبال چ کرن ناز افطار گسی آسن مے الگ الگ مشروبات الگ الگ طعام امی خطر ہس نا نا تیاری چ کرن گوسز اعمال حکم کر خورک اعمال ین کھن چنس پٹھے کر پن لمحات زای نا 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 افطار کو وقت وایتی ان چش سنت ہشن من رسول رحمت صلی اللہ علیہ وسلم خزر کر ادر خزر اسن ہوک کر خزر اسن اویلیبل تریش دام چے مگر دعا کر ان امسات اند ہمسائے سے لڑوی ان امسان انت توج روشد گراکن سے لڑوی نا نا ایچی چے دیون حق تربیت تربیت پنن زندگی باقی لمحات کی پٹ گزارے کی تشکیل زور خطر چھ تیار عصر خطر تیار مغرب خطر تیار ینا چھٹی کر ین چھٹی کر مائی شوالف چاند نیر تھی نا ام پت روز ڈٹت یل ڈٹت روز یل چھ کام یہ بھی سان روز ام اس کنٹینیوٹی روزانی تھے پر عبادت زند میں چھ ماہ رمضان کو قبول کرن ذات ذل جلال حضرت اللہ توی شوانن مولی دمن مکر گفلت مکر گفلت چکر تو توند چین فرسات یہ نوک اکدر لحد حسرت یہ ون میوار چم باللہ یہ نوک اکدر لحد حسرت یہ ون میوار چم باللہ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ام غفلة ندرين چگسن بيادار سستي چتراوين قهلي چتراوين اور ينوي لمحاتن چروزن يود پنن حلم دوري تربا استج زند يم اجي لمحات کرجي عطا اخندر ديجس عبادت کرن توفيق خير چ عمل کرن توفيق صدقات خيرات کرن توفيق ات اندر گس اك انسان سٹھا زياد خور چ رت سرج عمل ت بلو ہز عمل انجام دیون باقی رتن اندر تتھے پر پانی زندگی گزارے اور یہ سورے شکم خطر آخرت کی حساب یل ایسے تک حساب اس اندر گو سے ایسے تک امتحان اس اندر گو سے اس کام یہ بیت کام رونی سو مالا مال کرن ذات ذل جلال حضرت اللہ جل جلال ہو جل شانو یہ چھ اصلاحی معاشرہ تے یم ساتر اخ انسان اخرتش فکری کن تھائی سوچے اور ایک گس پان دنیا کے یمو منکراتو نشن پنن پان پتھر اٹن اور قرآن سنت اس نزدیک یونس گاری کوششن یلی مسند ایمان گس پد ایم شن پت باقی چیزن کن رجحان بڑان کے دپن نانا یش میں اللہ تعالی سن نافرمانی پنن یمن فیوچرن ہن پنس فیوچرس پنن جوانن کرو اور یہندن دلن اندر راسخ توحید اسلام او فکر اخرت دی ہو ضرور کری من اللہ تعالی انشاءاللہ ہدایت ضرور دی ہدایت ہدایت اس پر تھا اس قائم دائم رب العالمین واخر دعوانا الحمدللہ رب العالمين وكل قولي هذا واستغفر الله ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه انه هو الغفور الرحيم قلت صحيحا فمن الله امن اخطات مني فمن الشيطان الرجيم